Ayet-i Kerime akbar bu tabi rotkeni Kur'an-ı Mukaddes sandır Sure Hadid'e sandır şey maruf ayet number 3 Rabbul Alemin fermavan Huval avvalu Huval avvalu avvalu fermavan suyşu avval suyşu avval Kur'an kuhat kalam şey Vayu? Bu kalam kuşu yıkara. Zat-ı Paki Hazreti? Mager khuda fermanan suyu şu avval. Pani zatın ona kuşu savval. Fermanan suyu şu avval. İşu darasın parvardigayri kerim. Pani azmat bayan karan. Kuy vizyonan Huvallazî bâse fil ummiyyîne rasûlâ. Suyşu parvardigâri kerîm. Yem mabûs kur, yem irsâl kur. En paran mussuzul panun nebi işu kamal demişsin. İşu kamal parvardigâri kerîm. Panun asun bayan kar. Huvallazî bâse fil ummiyyîne rasûlâ. Vahiy hai. جس نے ارسال کیا مبعوث کیا اپنے رسول پاک کو ان پڑھوں کے اندر عرش فرماوان هو الاول وہی ہے اول هو الاخر وہی ہے آخر هو الظاہر وہی ہے ظاہر هو الباطن وہی ہے هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم وهي حساب کو جاننے والا سکوش ذات پاک حضرت ہے یہ لیے خدا فرمائی سوئی شو اول سوئی شو آخر پروردگار کریم شو در حقیقت پر اولیت تیت پر بیان کرن اور یہ اولیت اس اس عزل ایمانہ خدا شدید اول یتن اول شوی ان بو شوی کی سو شدید آخر ان پتا ال سوری ختم ریس سمجھ بھائی ما زبان ما دس اہل سنت کا یہ اصلی عقیدہ ہے کہ ہم اول مانتے ہیں آخر مانتے ہیں سمجھ بھائی ما اش پر تو صبح آسان یہی وظیفہ پر تمسید اولیت تمسید آخر اصلی اچ پرتو صبح یہ وزیر پر اول کریم بلا ابتداء واخر کریم بلا انتہا وہ ایسا اول ہے کہ ابتدائی نہیں وہ ایسا آخر ہے کہ کوئی انتہائی نہیں سو اول نشس ابتداء سو آخر نشس انتہا نشس یا انتہا مگر یہ اس تنسل اولیت ہو شان چھ اپ مشن کوئی سے اعتراض سوئی چھ اول کی سوئی چھ آخر یل کی ہن اشاستے یل کی ہن وسوستے مگر ڈاکٹر اقبال رحمت اللہ علیہ ایمون سون زون بیس طرف اسوں İmanan, tapan yigo am nazro uçu. Yelse am nazro uçak, tel şu avval ti khoda, akhir ti, zahir ti khoda baytim di. Doktor İkbal rahmatu ala bana. Vayne agar tu lol ço çeşme uçak. Agar tu? Lol ço çeşme uçak. Mahbet ço çeşme uçak. Tel uçak se avval ti nebi, akhir ti nebi, zahir ti nebi, baytim ti nebi. نگاہ عشق و مستی میں عشق چن نظروں سے تیمی چشمہ اوچس یل چا عشق سن مس گسک نگاہ عشق و مستی میں وہی اول وہی آخر وہی خدا وہی فرقا وہی آسی وہی تاہا سمجھ بھائی ماں مگر یہ کس شیوہ بوزن ہے یو سو امس نبی اس پچھے عشق چو نظروں محبت چو نظروں لازمی دیکھنا ہے
डॉक्टर इकबाल फरमाता है वरना आम लोगों को भी ये समझ आ जाता है। तो नहीं नहीं आम लोगों के बस की बात नहीं है, निगाह इश्क को मस्ती में ये मवास चश्मन मजन निमन मजन आसे इश्क रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम के बनी बोझ बेई जाए वाला डॉक्टर इकबाल रहमतुल्लाह। कमाने मका के झूठे नक्तो तुम और आखिर के फेर में हो मुहित की चाल से तो पूछो किधर से आए किधर गए थे वही है अव्वल वही है आखिर वही है बातिन वही है जाहिर उसी के जलवे उसी से मिलने उसी से उसकी तरफ गए थे। मारूफ मुफसिर को तफसीर आता है तस्सुरे हदीद किस होल अव्वल वल आखिर वल जाहिर वल बातिन। तो ये आयत सच हमद खुदा क्या चा जवाब दियो ये आयत च हमद खुदा सच सच नायत मुस्तफा अकी आयत मगर ये हमद खुदा थे ये च नायत मुस्तफा थे जुपन मद जुन थे। ये आयत जो है हमद खुदा भी है नात मुस्तफा भी है क्या पॉसिबल ऐसे تم صفات یم خدائن پر بیان کیا تم آس نبی اس مس صلی اللہ علیہ وسلم آ سورہ حدید سند رب العالمین فرماون فرماون ان اللہ لرؤوف رحیم بے شک شو خدا ونیو بے شک شو مہربان بے رحم کرنو اخ مہربان بے رحم کرنو ایت آیت سائے خدا شو مہربان تا سورہ توبہ سمز خدا فرمان فرمان عزیزن علیہ مانتم حریصن علیکم بالمومنین رؤوف رحیم یہ نبی شو انسان سیب دامن کی رکی فکر انسان کی فکر انسان امت فکر یا چو یمنی متعلق سوچان آسان یا چو یمنی موجو مشکت سمزیوان یا چو مومن نید خاطر رؤوف تیت رحیم تیر یہ نبی شو مہربان تیر یہ نبی شو رحم کرن اور تیر خدا شو مہربان خدا شو رحم کرن ہوار مگر خدا ہی فرماوان قرآن سیمز نبی تو شو مہربان یہ چو رحم کرن یہ نبی تو شو مہربان تا رحم کرن سمجھ بھائی وان زبان ودا سمجھ دو میں کوئی ایسی بات نہیں کہہ رہا ہوں جو کی شریعت کے خلاف جا رہی ہو پروردگار کریم چھوڑو فرحم رحیم مگر سچو ذاتی ازلی رسول خدا چھو رو فرحی سچو تاہی دی ازن نصیب تاہی دی ازن نصیب رو فرحی خدا شو اول خدا شو آخر ظاہر باطن سچو کھولی کاس رسمز اول سچو تاہی مز آخر مگر نبی شو مخلوق اسمز اول سمجھ بھائی ما نبی سوال چھو مخلوق اسمز اول نبی سوال چھو مخلوق اسمز آخر تھی اچھ عام لفظ مزدار بفکری نم کمز گئی نمز گئی مولانا ایمز چھ ایسی تیتن مولانا سو مولانا غلام محیدین نفی بیب محیدین سو یمز چھ ایسی ساری چھ مولانا مولانا سو ٹھیک چھو اس کوئی اسم اعتراض سمجھ بھائی ہاں اتنے اتنے شرن چھ مولانا مولانا این چھ اللہ مائی تو بارہا قرآن مجید بنا رب العالمین فرما بنا وَفَنَّا
واغفر لنا سورة بقرة چوکری آئے وعفنا واغفر لنا ورحمنا انت مولانا قرآن اسم شکرا پروردگار سوچک مولانا سوچک یم داس بین سوستم مولانا بیستم مولانا ایمان اوشرک Mago, suçu Mevlana, suçu Zati, suçu Azali, samuçu İmam, baki şu Mevlana, im çalka havas bane. Tan şu aziz o hayal teyze, itay porçu son nebi, avval, son nebi şu, avval, ahir, zahir, batin. Taşma samuç İmam, Ovay diyeyim saatin çakası kaçı hoş, süperin bu etin nebiye spertin durdu. Nebiye çürkeyim, karşı para zahir nebiye spertin durdu. Sallallahu aleyhi ya شاہ جیران سنگو اللہ شعب بیت المارکہ تو انیم تو انی جمع کرنے قدر ات کرو بھرپور مدد رب العالمین کرو دین و دنیا آباد پروردگار کریم کرو عاد بدلو تو نعم البدل عطا دہ در دنیا ہزار در آخرت جزائی خیر کرو پروردگار کریم عطا تا تو عزیز و بوستان اس کرا رب چو فرما من هو الاول والآخر والظاہر والباطن وهو بكل شيء عليم سويش اول سويش اخر سويش ظاهر تو سويش سويش سوري زانن وغ مگر پنسن خالق اسن اسم اول تو اول يسني ابتلاي تو اخر يسني انتهاي مگر يل پن اوليت پت بعد قرن مخلوق اسم اول جناب محمد رسول الله تمہارے اس پان فرمان حضرت جابر بن عبد الله رضی اللہ تعالی عنہ یم ساتن سوال لے کر دیا رسول اللہ اس فرمائی تو پروردگار کریم کیا قربان نے تخلیق یل نکین او سن بنو مت کائنات کے نبی جس فرماوان یا جابر ان اللہ خلق قبل الاشیاء نور نبی کا بن نوره ای جابر رضی اللہ تعالی عنہ پروردگار کریم نا کو سایہ و بروت یل پاد چاین اس نبی سن نور پن نور نشان قرن چاین اس نبی سن نور سمجھ رہی ما وہ پاد کس نس مستے اول پاد کس نس مستے اول امبا زپن ود زون تھایو یل از گراند ش شروع کرا یگای پرچا کسا کای پرچا کسا ای کی پټ کای په څنګه سا ای کی پټ یلا ته ای کی سپټ بیا جوړو به بیا ها تل به یز ای کی سیل جوړو ات کرو جمع به ها پټ باندې زوبن ما د سون ته سو شروعات کای په څنګه سا ای کی پټ یا اخ شو جناب محمد رسول الله الله علیه وسلم Rabb'i İkbal Rahmetullah ile istahil farmağın. Ne panayız? Adad eğer muhtelife bağım, her ek mem agar ikayi dekayı.
Pratiku ima za izdio ah kuća. Pratiku ima za izdio ah kuća. Ah kuća. Tato azizo, jeli je ah kuos. Teli banjao? Beaz. Teli banjao? Treja. Teli banjao? Teli banje ahla štrumu sa asna ušete namu namat. Jeli varu vas? Ah. Parvardigar-i Kerim fermanı. Ye ah ki kuos ye kaysa avvala hai. Rabb-ul Alameen ne elan kar diya Kur'an-ı Mecid mein ya malaika parvardigar-i kareem malakan farmavar iz kaal rabbuka lil malaika inni ja'ilun fil ardi khalifa Rabb-ul Alameen ne elan kar diya malaika ke andar farishton ke andar ae mere parvardigar farishto ae mere malaika suno main banane wala hu Naim. Yaşım bana avun. Yaşım bana avun. Yaşım bana avun naib. Khalifa. Khalifa khalf se nikla hai. Kan manar? Khalf mane go dusra. Khalf mane go. Khalf mane go naib. Logat ke aitbaar se bata raha hu. Kisi bhi logat mein dekho. Chahe usa lisanul arab puchho. Al kamus puchho. Al manjar puchho. Açu khalifas yoy manili. Khalifas. Khalif mane go ya dusra ya naib sab chhoiwa ya piche wala magar parvardigar kareem us sun dusra ki khuda ye sun wahan dusra nahi hai wahan bas yak hai tanchak ye dusra dabun babanavan nayib emchetes nayib imam sabir broshkeli yemch panay kam taymiz diva yem imam sabaz samuj bhai ha ye kam chuma kar laga yem imam sab yem imam sab ha musallas bet nayib imam sab chupat kai ye banya dusra ye banya piche wala ye banya nayib to chuma samuj bhai Zon tayo. Mesela namaz par ne ayna? Namaz par ne kıldı ki şarat? Vuzu çan kıldı şarat. Ya çö? Şarat. Vuzu. Ayna vuzu karnına nafar ayt bela na abi. Ve kya kaya? Namaz sar sar depar tayar. Kya kaya? Ya tayammum kerega. Do tayammum çö abuk nayib. Tayammum çö abuk? Ye çalimat tontay. Ye tayammum. Yo time sahab mı yastır guys. Ya ne abut pe tayammum okla. Tayammum şer ko? Ki. Etay par. Nayım şu tayvize. Panel kom divan. Yemize? İmam Asım ki. Magar nay bu konu su ki yus panası mamay. Samuç mayım ha? Nayım tasıldan sun daskat çayı tayvize. Yeni tahsildar ise yeni tahsildar al kursi peten dol naib tahsildar ise payzını mı da sıkıntı kalın ki Taş var samıcı mı? Tatu azizo Naib bin tao Adem aleyhisselam Kusao Adem aleyhisselam Suçu tayin kazi Wini şu tahsildar Yeni tavay şu naib tahsildar kursi pet Magar aynuk matlab konu Naib imam şu tam saat kazanının barası. Yeni imam sabahsını. Magar aynı kumaklar konu imam sabah şu iyi mi? Bu az şunu mucur çünkü ya. Zahir çünkü ya. Magar baytında kayta tanç. Kayta tanç. Bakar zimden güzel iş. Esen de hükümetçi mazid şerif kadrı amıdın. Yem cemah karnı kadrı. İman tikeli umadet. Adı khani kodastı bir yolu oğlu. Parvardigar-i Kerim kero tay dinu dunya habar. Ve şu malum, az şu lor puan tay var ya ziyade ne itibar. Barhal, tasın kazanı şu vesi. Parvardigar-i Kerim siz vaytımız şu karçavan. Su çayın kod ziyade su oza. Rabbul Alemin geç o seyir tavun. Beyti diyor ki diyor Parvardigar-i Kerim. Aynı kod ziyade su oza. İmanti kere bar dur mağuna. Rabbul Alemin sizin o ziyade ziyade. Barhal mı gırsın tayım ne bu? Nayım şu laga kaymedi. Yerine imam ayse. Kehin. Parvardigar-i Kerim olsun. Naib'e gelin imam ayse. Naib şu kasa.
پات کول کو کتا چولا مگر پروردگار کریم شون پات تو برو مٹ کی سچ پات تو برو ہاس نے نشو نہ زت پا یہ سمت یہ جہاد پات برو تو چون کھور کھور بون یم گے مخلوق اس کاز گئی خالق اس نو چھ پات نو چھ تو زبرو نو چھ تو زدچون نو چھ تو سکھور نو چھ تو سیور نو چھ تو اس بون یہ پنیمانی عظم سبز گئی آس سوال ایک یہ تے پوچھ کریا ہو اکل یہ تے پوچھ اکل ہی دی یہ اس اکل دو خوز جو تمہت تن کریا امام عظم سبز اکلی سوال اور عثمان نو انتیان اس کھولا کو کن چھو شان کون کھولا کو کن چھو پان زانے ان اینی گئی تی کامر اس پر شما تم نس وان تر شما کو کن چھو شان یہ شما کو کن چھو تم نس نالی چھو چاپور تم نس سوچ چھو چاپور سوچ چھو چاپور برحال تا تو عزیز و یاد تھے جو یہ تو منطق ہے امام اعظم صاحب اس منطق کے زانا برحال میرے موضوع دوسرا ہے خدا شو اول زوجی ازلی ابدی سون نبی شو اول خدا اس نبی بحثن اسے مخلوق اسم از اول گو تمہیں گو تو بفکر بتائیں گے تو بک نائب امام ونیتن ون آدم علیہ السلام کوساو آدم علیہ السلام تو اس کا تھا سے امامت امام شنو نہیں کی سو شو مگر یہ چن حاضر ولی شو بہت نہ سین ان کو دیا ہم نے شیف پیغمبر ان کو بک کر سچ کی امام ان پتہ نو نجی اللہ تو اس سے کر امام یوان شاہ کا حق نہیں امام یم چپن پنن ڈیوٹی دیوان کیا امام شبین ہے؟ یہ نہیں یہ ساری کری خیلی کہ دنائی بھی امام جمع مسجد اقصا اسمس دو اختیاری جو سخن مس از امون امام الانبیاء جنائب محمد و آج تم سب نائب ہو آج تم سب مقتدی ہو یعنی امام آو وہ چھو امام اتائیو آس تو احفیقی آج آدم کو معلوم ہو جائے گا بچوس نہ اصلی امام کیا بچوس نائب حضرت جناب محمد صلی اللہ علیہ وسلم وہ یہ نائب آئیسے نائب امام ایک ساتھ امامت کہلے انہی چھو حق آسان یہ گئے تھے لوگر منون دبن گئے تھے امام صاحب اس کس قائم ہیں امام صاحب اس آور کہ من اس مصروفیات تائنے چھے یہ کام نباوینی مگر بچوس نو مستقل یا امام یہ میں شوتا میں ساتھ راوی کار پرسی بھی کہ اکبر اس امامت اس کسان ہاں پردو تول کائنات کے نبی بخاری کی حدیث ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حجر مبارک سے پردہ اٹھا لیا تو دو اس ایام میں وصال ایک دو اس کائنات کس نبی اس کے مسجد نیر نہ سے ہاں در دم اور دو ایک ساتھ نے اس کائنات کے نبی وصال کے نیام اندر ایک دو تول اچانک پردو تول حجر مبارک اس دب پندن گرامن دی مہم نظر پندن گرامن دی مہم یعنی خویر مبارک اس پردے اٹھو تھوڑ صدیق اکبر اللہ بات کرنا صدیق اکبر امامت کر رہے ہیں اور امامت میں پیچھے بھاگ گئے یہ کو خیال صاحب سبن نبی صاحب مائنی نیبر تشریف یہ مانن تشریف نیبر یہ مخصن نمبر اس سمجھ وئی وا یہ مانا اس تردہ کمیتن وین جاس فتر سامچ آز گئی تردہ ہمستاج دار اس پتر نماز پرنس تاک عزیزو ام سات تی دس نخ زیارت رسول رحمت صلی اللہ علیہ وسلم صدیق اکبر لوگ پت پت پکن یہ کائنات کس نبی بھائی صاحب صدیق اکبر موت سفس مز انہوں نے پردہ گرا دیا صدیق واپس آ گئے نائب چھو تے نہیں چلا ایمس پائز مولن ایتے پوٹ آئے پیغمبر یکے بات دی گئی یہ مائے منان یہ حیو لکو اسا چھونا اشون اصلی امام امام چھو یوان بول امام چھو یوان بول و مبشرم برسول یاتی من بعدی اسم احمد اس پہلے اللہ دی صاحب اور یونی مدر اسم دی لگا برکے تم نے خرید ہو کو انی رسول اللہ آتانی الکتاب انی عبداللہ بچوس خدای سنو بند میشے خدای کتاب دی دیتسمت نبوت دی دیتسمت مو مبشرم بیچو سب خوش خبری ہے تامت
کیا پسر تیامت خوش کبیر و مبشرم به رسول تنی رسول سزیاتی بن بادی یوس یمن واچ اسمه احمد تنیش آسمان مزناو احمد احمد خوش تبا یوی یتمن جناب محمد صلی الله علیه وسلم و ایمن تلی شیش یلیمز پتاوس یلیمز نبروخت شو بستای نبروخت شو یم نبروهای تیم تایی بانن من تا شو سمجھ وا تا تو عزیزو امس پیغمبر سنز یم شیچ من ساری وی یہ اول تھا ایسا اول امس نبی سنی اوت نکی امس نبی صحابن تو خلفان دی اوت نکی امس نبی سیدن امت اکتر وشچاس جی چلان تایت وش چون تی پرانی پیغمبر مدن تایت وش چون تی چاس جی چلان میون تی چاس جی چلان یہ تیز است امس نبی سن عظمت بیان گچن